ਦੰਡੋਤ ਵੰਦ ਨਾਨਕ ਬਾਰ, ਸਰਬ ਕਲਾ ਸਮਰਥ, ਡੋਲਣ ਤੇਰਾ ਕੋ ਪ੍ਰਭੂ, ਨਾਨਕ ਦੇ ਕਰਤ। ਫਿਰਤ ਫਿਰਤ ਪ੍ਰਭੂ ਆਇਆ, ਪਰਿਆਤ ਸ਼ਰਨਾਏ, ਨਾਨਕ ਕੀ ਪ੍ਰਭ ਬੇਨਤੀ, ਆਪਣੀ ਭਗਤੀ ਲਾਏ। ਸਤਨਾਮ। ॾिठड़ो मुख शान शाह जो, थिया हींअरे मंझ करार, वहिड़ा रोग शरीर जा, गुरु नानक शाह तेरे देखंदड़े दीदार। लथा दुख संगत जा, गुरु ग्रंथ साहिब तेरे देखंदड़े दीदार। सतनाम श्री हर वाहिगुरु। ਆਸਾ ਮਹਿਲਾ ਪੰਜਵਾਂ। ਧੰਨ ਗੁਰੂ ਅਰਜਨ ਦੇਵ ਸਫਲ ਆਪ ਕੀ ਸੇ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਸਦਾ ਸੁਖ ਹੋਏ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਦੁਖ ਲਗੇ ਨ ਕੋਏ। ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਹਉਮੈ ਮਲ ਖੋਏ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਸਦ ਨਿਰਮਲ ਹੋਏ। ਸੁਨੋ ਮੀਤ ਐਸਾ ਪ੍ਰਭ ਪਿਆਰੇ, ਜਿਯ ਪ੍ਰਾਣ ਘਟ ਘਟ ਆਧਾਰ। ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਭੈ ਸਗਲ ਨਿਧਾਨ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਹਿਰਦੈ ਨਿਰਮਲ ਰਾਮ। ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਸਦ ਸੋਭਾਵੰਤ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਸਭ ਮਿਟੀ ਹੈ ਜਿੰਤ। ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਫਿਰ ਭੋਜਲ ਕਰੈ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਜਮਤੇ ਨਹੀਂ ਡਰੈ। ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਸਗਲ ਉਧਾਰੈ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਚਲੇ ਸੰਗਾਰੈ। ਆਪੋ ਕੋਈ ਮਿਲੇ ਨ ਭੂਲੇ, ਜਿਸ ਕਿਰਪਾ ਤਿਸ ਸਾਧ ਸੰਗ ਭੂਲੇ। ਕਹੋ ਨਾਨਕ ਤੇਰੇ ਕੁਰਬਾਨ, ਸੰਤ ਓਟ ਪ੍ਰਭ ਤੇਰਾ ਤਾਣ। ਆਪੋ ਕੋਈ ਮਿਲੇ ਨ ਭੂਲੇ, ਜਿਸ ਕਿਰਪਾ ਤਿਸ ਸਾਧ ਸੰਗ ਭੂਲੇ। ਕਹੋ ਨਾਨਕ ਤੇਰੇ ਕੁਰਬਾਨ, ਸੰਤ ਓਟ ਪ੍ਰਭ ਤੇਰਾ ਤਾਣ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਆਸਾ ਮਹਿਲਾ ਪੰਜਵਾਂ। ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਸਦਾ ਸੁਖ ਹੋਏ, ਪ੍ਰਭ ਕੀ ਪ੍ਰੀਤ ਦੁਖ ਲਗੇ ਨ ਕੋਏ। ਗੁਰੂ ਜੀ ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ ਚੋ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਪ੍ਰਭੂ ਕੀ ਪ੍ਰੀਤ ਸਦਾ ਸੁਖ ਹੋਏ, ਪ੍ਰਭੂ ਕੀ ਪ੍ਰੀਤ ਦੁਖ ਲਗੇ ਨ ਕੋਏ। हिन संसार में जेकॾहिं तुंहिंजी प्रीत कुटुंब परिवार सां आहे, त उन जो परिणाम अॻिते हली तोखे दुख मिलंदो। हिन संसार में जेकॾहिं संसार जे कंहिं बि जीव सां तुंहिंजी प्रीत आहे, तुंहिंजो प्यार आहे, त उन जो परिणाम तोखे आख़िरीअ में दुख ई ॾिसणो पवंदो। ऐं हिन संसार में कंहिं पदार्थनि सां अगरि तूं दिलि लॻाई आहे, त बि तोखे आख़िरीअ में दुख ई पाइणो पवंदो। पर आख़िरीअ में छा, पहिरियों ई दुख आहे। प्रभु की प्रीत सदा सुख होए। هڪ جيڪڏهن تون هريء سان پريت لڳائي ته پوء تنهنجو جيون سڦلو آ، توکي ڪوئي دک اچي نه ٿو سگهي، سدائي توکي سک ئي سک ملندو. چئو ستنام شري واهگرو. پرڀ ڪي پريت هؤمي مل کوئي، پرڀ ڪي پريت سد نرمل هوئي. پرڀوء سان جيڪڏهن تون پنهنجي دل جي ڏور ٻڌي ڇڏي، پريت لڳائي، ته تنهنجي اهنڪار روپي ميل ڌوپجي ويندي. جيڪڏهن تون سنسارڪ پريت ۾، ڪنهن ڪٽنب پروار جي ڪنهن انسان ۾ پريت لڳائي آ، ڪنهن وڏي ماڻهوء سان تنهنجي دوستي آ، سڪ پريم آ، اهي سڀ اهنڪار پيدا ڪرڻ واريون ڳالهيون آهن ۽ ڀڳوان سان پريت ڪڏهن به تنهنجي اندر ۾ اهنڪار پيدا نه ڪندي. ڪيترائي ماڻهو هوندا آهن، چوندا آهن اسان جي هن نيتا سان دوستي آ، جا اسان جي هن وڏي آفيسر سان جان پهچان آ. اهو اهنڪار پيدا ڪرڻ جو هڪڙو ڪارڻ. پرنتو جنهن جي پريت گووند سان آهي، ان کي ڪڏهن به اهنڪار جاڳي نه ٿو سگهي. ڇو جو اهو گووند سان پريت ڪري، هريء سان پريت ڪري، ڌيري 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 پاڻ کي مٽائي هريء سان هڪ ٿو ٿي وڃي. هو گووند سان جڙي ٿو وڃي. نام ۾ ان جي لين ٿو ٿي وڃي. ان کي پوء اهنڪار ڪاڏهون جاڳي؟ اهو ته ائين به منهن سان نٿو چئي سگهي ڪه منهنجي پريت گوبند سان آهي. اهو ته منهن سان ڪجهه چوڻ ئي نٿو ڄاڻي. ان کي ته تن من جي سڌ ٻڌ ئي ڀلجي ٿي وڃي. چئو ستنام. سنا اميد ايسا پريم پيار، جيء پراڻ گهٽ گهٽ آڌار. سنو ميت ايسا پريم پيار. جيء پراڻ گهٽ گهٽ آڌار. سچي پاتشاهه اڄوڪي امرت مئي ٻاڻيء ۾ ڏاڍي پريم سان ٿا سمجهائن ته هي منهنجا متر، هي منهنجا ميت، تون منهنجي اها ڳالهه ٻڌ، تون پريم ڪر، تون پيار ڪر، تون سڪ رک انهي پرڀوء سان، انهي پرڀوء جي پيارن سان، انهن سنت جنن سان، ستگرن سان، ڇو جو انهن سان پريم سچو پريم اٿئي. اهي ڪڏهن وڇڙندا نه. گرو نانڪ ديو مهاراجن چيو ته نانڪ ڪچڙيان سين توڙ. سيو سنت سڄڻ پکيان. گرو نانڪ صاحب ٿا چون ته نانڪ ڪچڙيان سيون توڙ، سيو سنت سڄڻ پکيان. ايهه جيونديان ئي ڇڏ گئي، اوهه مويان نه جائي ڇوڙ. اي پيارا! تون ڪچن جي پريت ڇڏي ڏي. سنسارڪ ماڻهن جي پريت ڇڏي ڏي. پريت ڪرڻي اٿئي ته سنت جنن سان ڪر، انهن سڄڻن سان ڪر، جيڪي پريت ڪرڻ ۾ پڪا آهن. اهي جيونديان ئي ڇڏ the. هي سنسارڪ ماڻهو ته جيئري ئي هڪ ڏينهن توکي ڇڏي ڏيندا. پرنتو او مويا نه جائين ڇوڙ. هو سنت جن جيڪڏهن تنهنجي ٻانهن پڪڙيائون ته اهي مرڻ کان پوء به توکي نه ڇڏيندا. جيئڻ مهل ڇڏڻ جو ته سوال ئي ناهي. هڪ دفعو جي سنت جنن توکي پنهنجو بڻائي ورتو ته اهي ڪڏهن توکي نه ڇڏيندا. توکي سدائين پنهنجو بڻائيندا ۽ تون انهن جو بڻجي وڃ. ڇو جو انهن جي مترتا پڪي آ، سيو سنت سڄڻ پڪي آ. انهن جي دوستي، انهن جو پيار پڪو آهي، ڪچو ناهي. انهي ڪري تون ڪچڙيانسين توڙ، پهريون ته توکي ڪچن سان دوستي ڇڏڻي پوندي. جيڪڏهن نه ڇڏيندين ته تون ڪيئن اوڏي دل لڳائيندين؟ پهريون ته تون ڪٽنب پريوار جي پريت ڇڏ، موهه ڇڏ. ميران، راڄ گهراڻي جي راجڪماري، ننڍي عمر ۾ ئي ان جو پيء ماء گذاري ويو. ان اها پريت جي ڏوري ڪرشن سان ٻڌي. ان کان پوء ان کي ناني ۽ نانيء پاليو، پالي وڏو ڪيائون ۽ اهي به گذاري ويا. انهن سان جيڪا پريت هئي، اها به پريت ان ڪرشن جي چرنن سان جوڙي ڇڏي. ان کان پوء ميران جي شادي ٿي. ميران جي شاديء کان پوء ٿورن ڏينهن ۾ ان جو پتي گذاري ويو. اها به پريت جي ڏور هن ڪرشن جي چرنن سان ٻڌي ڇڏي. پريت جي ڏور ان جي پڪي ٿي وئي. پوء ميران کي انيڪ دک آيا، ڪشٽ آيا، پريکشائون ٿيون، پرنت اها پريت جي ڏور ڪڏهن نه ٽٽي. چوندي هئي، جو تم توڙو ڪرشنا، مين ناهين توڙون ري، تم سنگ توڙ اور ڪس سنگ جوڙون ري، ساچي پريت مين تم سنگ جوڙي. چوي ٿي ڪرشن، مان سچي پريت توسان جوڙي ڇڏي آ. ۽ توسان ٽوڙي هاڻي ٻيو ڪنهن سان جڙي نٿي سگهي، ڇو جو اها پريت جي ڏور هاڻي پڪي ٿي وئي، مضبوط ٿي وئي. تيئن تون به ڪرشن سان پنهنجي پريت جي ڏور ٻڌي ڇڏ ۽ اهڙي مضبوط ٻڌ ڪي وري اها ٽٽي نه ۽ ٻئي ڪنهن سان پنهنجي پريت جي ڏور نه ٻڌ. هتي ستگرو چون ٿا ته هريء سان پريت ڪندي سدائي سک پائيندين. چئو ستنام. پرڀ ڪي پريت ڀئي سگل نڌان، پرڀ ڪي پريت هردي نرمل نام. پرڀوء سان پريت ڪندين سڀ خزانا توکي ملندا، پرڀوء سان پريت ڪندين تنهنجي هردي ۾ نرمل نام وسندو. هي نرمل نام پرڀوء جو اندر ۾ وسي ويو ته تنهنجو من نرمل ٿي پوندو ۽ من نرمل ٿي پيو ته پوء ته ڀڳوان جو اهو ڄڻ مندر بڻجي پيو. مندر ۾ پرڀوء جو نواس ٿي ويو. ڪبيرا من نرمل ڀيا، جيسا گنگا نير. ڪبيرا من نرمل ڀيا، جيسا گنگا نير. پاڇي لاڳا هري ڦري، ڪهت ڪنبير ڪنبير. پوء هري تنهنجي من مندر ۾ اچي وسي ٿو وڃي. پوء توکي هريء جي لاء ڀٽڪڻ جي ضرورت ناهي. توکي ڀڳوان کي ڳولڻ جي ضرورت ناهي. بس من نرمل ڪرڻ جي دير آ ڪي ڀڳوان تو وٽ پاڻ هلي آيو. تنهنجو من نرمل ڪيئن هجي ڪي من ۾ ڀڳوان کان سوا ٻيو ڪوئي خيال ئي پيدا نه ٿئي. من ۾ گووند جي نام کان سوا ٻي ڪائي ڳالهه اچي ئي نه. پنهنجي من ۾ جيڪڏهن ٻي ڪائي ڳالهه اچي ٿي تڏهن ته دک ٿو پيدا ٿئي. ستگرو چون ٿا تون من ۾ ڪائي ڳالهه آڻ ئي نه. سدائي هريء کي ئي من ۾ وساء، سدائي هريء جي نام جو ئي سمرن ڪر، گووند کي ياد ڪر، گروء جي ٻاڻي من ۾ وساء، ٻيو ڪجهه سوچ ئي نه. جيڪڏهن اهي ڳالهيون تنهنجي من ۾ آهن ته پوء توکي دک ڪاڏهون ايندو؟ دک توکي اچي ئي تڏهن ٿو جڏهن تون من مان سنتن کي ڪڍين ٿو، ستگرن کي ڪڍين ٿو، سنسار جون ڳالهيون ٿو سوچين ته انهن ۾ ته دک آهي ئي آهي. ڇو جو سڄو سنسار مسافر خانو آهي ۽ گرو صاحبن سکمنيء ۾ فرمايو ڪي ٻٽائو سيو جو لاوئي نيهه، تان ڪو هاٿ نه آوي ڪيهه. ٻٽائو يعني مسافر. ٻٽائو سيو جو لاوي نيهه، تان ڪو هاٿ نه آوي ڪيهه. هن سنسار ۾ تون جي نيهه لڳائيندين مسافرن سان، توکي ڪجهه به هٿ نه ايندو. ٿوري دير جي مسافري هجي ۽ تنهنجو ڏاڍو ڪنهن مسافر سان سڪ پريم ٿي وڃي، پاڻ ۾ ڳالهائن ٻولهائن، پريم سان کائن پيئن، سڀ دل جون ڳالهيون به ڪري ويهن، پرنتو جنهن مهل ان مسافر جي ياترا پوري ٿيندي، ان جي منزل ايندي، اهو گاڏيء تان لهي ويندو. سڀ ڳالهيون اجايون ٿي ويون. هڪ ٻئي ۾ ايڏو خوش ٿيا، دل جون سڀ ڳالهيون ٻڌائي ڇڏيائون. پاڻ ۾ گڏ ويٺا، کائن پيئن، ائين پيا ڀائي ڄڻ ڀائر آهن سڳا. روئن به پيا ڳالهيون ٻڌائي هڪ ٻئي کي ۽ جڏهن ان جي ياترا پوري ٿي، ان جي اسٽيشن اچي وئي، ان جي منزل اچي وئي، پوء سڀ پريت اڌ ۾ رهجي وئي، اهو مسافر هيٺ لهي ويو. تيئن تون سنسار ۾ ڪنهن سان به پريت لڳائيندين، ان جي حياتي پوري ٿي، سڀ کيل ئي ان جو ختم ٿي ويو. پوء ان جي ياترا پوري ٿي وئي. ان ڪري تون هن سنسار ۾ ڪنهن سان به نينهن نه لڳاء. ماڻهو مورکتا ڪندا آهن. هڪ هڪ کي پنهنجي دل جون پيا ڳالهيون ٻڌائيندا. هڪ هڪ جي اڳيان پيا روئندا. هڪ هڪ جي اڳيان ڳوڙها پيا ڳاريندا. پر ستگرو چون ٿا، تون روء نه، ڳوڙها نه ڳار. نڪي دل جون ڳالهيون ڪنهن کي ٻڌاء. ڇو جو تون دل جون ڳالهيون ماڻهن جي اڳيان ڪندين، ظاهر ۾ ٿي سگهي ٿو ڪي اهي تنهنجون ڳالهيون چپ ڪري ٻڌن به، پرنتو تنهنجي پويون تنهنجي منهن ڦيريندي ئي تنهنجي ننديا ڪرڻ شروع ڪري ڇڏيندا. انهن کي تنهنجي ڳوڙهن سان ڪوئي مطلب ناهي، هر ڪنهن کي پنهنجا ئي دک ڪافي آهن. انهي ڪري تون ماڻهن جي سامهون نه رو. جيڪڏهن توکي روئڻو به آهي ته ستگروء کي پڪار، انهي پرڀوء جي اڳيان پنهنجو دک رک. ايڪانت ۾ ويهي انهي ڀڳوان کي پنهنجا دک ٻڌاء ته هو سرو سمرٿ، سڪل ڪلا سمرٿ پرڀو تنهنجا دک دور ڪري ڇڏي. تون ٿو ماڻهن جي اڳيان روئي، تون ٿو ماڻهن کي پنهنجا دک ٻڌائين. ستگرو ٿا چون ته ستگرن سنت جنن کي پنهنجو متر بڻاء. سنت جن ماتا جي سمان ٿيندا آهن. سنتن جي اڳيان ماڻهو ڇو پنهنجو سڀ حال دل جو ٻوليندا آهن؟ انهي ڪري ڪي سنت جن ماء جي سمان آهن. جيئن ماء کي ٻڌائڻ ۾ ٻالڪ، پتر هجي چاهي ڌيء هجي، ڪوئي انهن کي سنڪوچ نه ٿيندو آهي. پنهنجي ماتا کي هر ڪوئي پنهنجو دک ٻڌائي سگهندو آهي. تيئن سنت جن ستگرو ماتا جي سمان آهن. اهي تنهنجي هر ڳالهه ٻڌن ٿا، تنهنجي هر ڳالهه کي سمجهن ٿا. سڀ ڪنهن جي اڳيان روئي نه ڏيکار. هڪ هڪ جي اڳيان پنهنجي دل جو دروازو نه کول. هڪ هڪ کي پنهنجا دکڙا نه ٻڌاء، تون پنهنجو سڀ دک سک ستگروء جي ئي چرنن ۾ رک. چئو ستنام. پرڀ ڪي پريت سد سوڀاونت، پرڀ ڪي پريت سڀ مٽي هي چنت. پرڀ ڪي پريت سد سوڀاونت، پرڀوء سان پريت ڪندين سنسار ۾ تون سوڀيا پائيندين. پرڀوء سان پريت ڪندين ته تنهنجي چنتا سڀ مٽجي ويندي. ها. پرڀ ڪي پريت ايء ڀؤ جل ترئي، پرڀ ڪي پريت جم تي نهين ڊرئي. پرڀوء سان پريت ڪئي ته تون ڀؤ ساگر سهجي ئي پار ٿي وئين. پرڀوء سان تنهنجي سچي لنء لڳي وئي. پوء جم ڪال کي بلڪل منع آهي جنهن جي گوبند سان پريت هجي، جنهن جي هريء جي نام سان لنء لڳل هجي، هي ڪال، تون انهن وٽ ڪڏهن نه وڃجانء. انهن کي وٺڻ لاء سنت ستگرو پرڀوء جا پيارا پاڻ ايندا آهن. انهن کي پنهنجي لوڪ ۾ وٺي ويندا آهن. گروء جي چرنن ۾ انهن جو نواس ٿيندو آهي. انهي ڪري ڪال کي به منع آهي، جمراج کي منع آهي، جم جي دوتن کي به منع آهي ڪي جن جو هريء سان پريم آ، جن جو گوبند سان نيهه آ، جن جو ستگروء جي چرنن ۾ ڌيان آ، انهن وٽ ڀلجي ڪري به نه وڃجانء. چئو ستنام. پرڀ ڪي پريت سگل اڌاري، پرڀ ڪي پريت چلي سنگاري. ڪيڏي نه سندر آهي پرڀوء جي پريت. پرڀ ڪي پريت سگل اڌاري. تنهنجو ته اڌار ٿيندو ئي پر تنهنجي آسپاس رهڻ وارا، تنهنجي گهر ۾ رهڻ وارا، تنهنجي پاڙي ۾ رهڻ وارا، انهن جو به ڀلو ٿي پوندو. ڇو جو سنت جنن جي مهر جي نظر، گروء جي پيارن جي مهر جي نظر جنهن تي به پوي، گرو نانڪ ديو مهاراج چيو ته نانڪ ندري ندر نهال. جنهن جي مهر جي نظر به انهن تي پئجي وڃي ته اهي به نهال ٿي ويندا آهن. نام جپڻ واري گرمک سان خالي ٿوري دير سنگ به نهال ڪري ڇڏيندو آهي. نام جپڻ واري ستسنگي جنن سان ٿورو وهنوار به ٿي وڃي ته انهي مان به فائدو ٿيندو آهي. چئو هري رام. آپو ڪوئي ميلي نه ڀلي، جس ڪرپا تس ساڌ سنگ ڀلي. سچي پاتشاهه فرمائن ٿا ته متان ڪوئي ڀلجي وڃي. اها ڳالهه سدائين ياد رکجو ته هن سنسار ۾ جيڪو به ڪجهه ٿيڻو آ ته ساڌ سنتن جي ڪرپا سان ئي ٿيڻو آ. انهي ڪري توهان انهن جي ڪرپا، مهر، حاصل ڪيو. ها. ڪهو نانڪ تيري قربان، سنت اوٽ پرڀ تيرا تاڻ. گرو مهاراج فرمائن ٿا آخريء ۾ ته مان تو تان قربان وڃان منهنجا مالڪ مون کي سنتن جي اوٽ ڏي، مون کي سنتن جو سنگ ڏي، مون کي سدائي سنتن جي آسيس ڏي، سنتن جي سدائي منهنجي مٿان مهر هجي، سنتن جي سدائي مون تي ڪرپا هجي ۽ سنتن جو سنگ ائين هجي ڪي همري سنتن سين بڻيائي، پورب لکيا پائي، ايهه من تيرا ڀائي. سنتن سين ميري ليوا ديوي، سنتن سين بيوهارا. سنتن سين هم لاها کٽيا، هر ڀڳت ڀري ڀنڊارا. بولو گرو نانڪ ديو ڪي جئي. رام سري واهگرو. گوڙي پوري محلا چوٿا، ڌن ڌن گر رامداس سائين، ٻيڙا ٻني لائين. هم اهنڪاري اهنڪار اگيان مت، گر مليي آپ گوايا. هؤمي روڳ گيا سک پايا، ڌن ڌن گر هر رايا. رام گر ڪي وچن هر پايا، ميري هيري پريت رام راء ڪي، گر مارڳ پنٿ بتايا. ميرا جي پنڊ سڀ ستگر آگي، جن وڇوڙيا هر گل رايا. ميري انتر پريت لڳي ديکن ڪو، گر هردي نال دکايا. سهج انند ڀيا من موري، گر آگي آپ ويچايا. هم اپراڌ پاپ بهو ڪيني، ڪر دشٽي چور چڪايا. اب نانڪ سرڻا گت آئي، هر راکو لاج هر ڀايا. هم اپراڌ آپ پاپ بهو ڪيني، ڪر دشٽي چور چڪايا. اب نانڪ سرڻا گت آئي، هر راکو لاج هر ڀايا. ستنام سري واهگرو. گوڙي محلا چوٿا. هم اهنڪاري اهنڪار، اگيان مت، گر ملي آپ گوايا. گرو جي پياري ساڌ سنگت چئو ستنام سري هر واهگرو. اڄوڪي وچنن ۾ ستگرو سچي پاتشاهه پنهنجي امرتمئي ٻاڻي ۾ گرو رامداس صاحب فرمائن ٿا ڪي اسان اهنڪاري جيو آهيون. اسان اهنڪار ۾ ڀرجي ڀلجي ٿا پئون. اهنڪار ئي هڪڙو پردو آهي جيڪو پرماتما سان ملڻ نه ٿو ڏئي ۽ اهنڪار اسان کي ڀلائي رهيو آهي. ڪنهن کي ڌن جو اهنڪار، ڪنهن کي يش ڪيرتيء جو اهنڪار، ڪنهن کي نالي جو اهنڪار، ڪنهن کي جات جو اهنڪار، ڪنهن کي ڪٽنب پريوار جو اهنڪار، ڪوئي نه ڪوئي اهنڪار هن جيو سان جڙيو ئي پيو آهي. پرنتو ڪي اهنڪار سوڪشم روپ ٿيندا آهن، ان اهنڪار جا جيڪي نظر ئي نه ايندا آهن. سوڪشم اهنڪار ته وڌيڪ خطرناڪ ٿيندو آهي، جيڪو بلڪل سمجهه ۾ نه ايندو آهي ڪي هن کي ڪو اهنڪار هوندو، پر اندر ۾ اهو اهنڪار رهجي ويندو آهي. ستگرو چون ٿا، اهو ئي ڪارڻ آهي تون پرماتما سان نٿو ملي سگهين. اهنڪار جو پردو جڏهن هٽجي وڃي، توکي جاتي ڪاٿي اهو هري نظر اچي. چئو ستنام سري هؤمي روڳ گيا سک پايا، ڌن ڌن گر هر رايا. هؤمي روڳ گيا سک پايا. اهنڪار روپي روڳ جڏهن لهي ويو تڏهن اسان کي سک مليو. ڌن آهن ستگرو جن اسان جو اهنڪار دور ڪيو. ستگروء جو ڪم ئي اهو آهي ڪي سيوڪ جو اهنڪار دور ڪن. ستگرو وار وار ڪائي نه ڪائي اهڙي ڳالهه ڪندا آهن ڪي سيوڪ جو اهنڪار دور ٿي وڃي. ستگرو هميشه ڪائي نه ڪائي اهڙي ٺوڪر سيوڪ کي هڻندا آهن، جنهن ٺوڪر جي لڳڻ سان سيوڪ جو اهنڪار ناس ٿي وڃي ۽ ان کي پرماتما نظر اچي. پهريون ته دک ٿيندو آهي، پهريون ڪشٽ ٿيندو آهي ڪي ستگرو اسان کي هي دک ڏنو يا ستگرو اسان کي ليکيو نه يا ستگرو اسان جو خيال نه ڪيو. پرنتو پياري ساڌ سنگت، جيڪي سيوڪ ستگروء کي هردي ۾ وسائن ٿا، ستگرو به انهن سيوڪن کي پنهنجي دل ۾ وسائيندا آهن. ستگرو به انهن جي پل پل سنڀال ڪندا آهن. چيو تون تس گر ڪو سمرهن سواس سواس، گرو ميري پراڻ ستگر ميري راس. جيڪو سيوڪ سواس سواس ۾ سمرن ٿو ڪري، ستگروء کي ياد ٿو ڪري، ته ستگرو به ان کي پل پل ياد ڪندا آهن. ستگرو به ان کي پنهنجي دل سان لڳائيندا آهن، هردي سان لڳائيندا آهن. هتي مٺي ٻاڻيء ۾ ستگرو فرمائن ٿا ته اهي ستگرو ڌن آهن، جيڪي سيوڪ جو اهنڪار. ناستا ڪري ڇڏين. چئو ستنام. رام سر ڪي وچن هر پايا. هي منهنجا رام! تون مون کي ملين، هي منهنجا پرڀو! تون مون کي ملين، پر گر ڪي وچن هر پايا. جڏهن گروء جي ڏنل نام کي سمرن ڪيوسي، جڏهن گروء جي ڏنل وچنن تي هلياسي، تڏهن هريء جي پراپتي ٿي. چئو هري رام. ميري جيئري پريت رام راء ڪي، گر مارگ پنٿ بتايا. منهنجي دل ۾ انهي مٺي رام جي ملڻ جي پريت هئي، پرنتو ملي نه پيو. ڳولي ڳولي ٿڪجي پيس. ڪي سڀئي چون ٿا رام رام، پر رام آهي ڪاٿي؟ گر مارگ پنٿ بتايا. گروء اهو مارڳ ٻڌايو. گروء اها راهه ٻڌائي، اهو رستو ڏيکاريائين ته پٽ هن رستي تي تون هل ته توکي هري ملي. ها. ميرا جيء پنڊ سڀ ستگر آگي، جن وڇوڙيا هر گل لايا. هاڻي ته منهنجو هي جيء يعني پراڻ ۽ پنڊ يعني شرير اهو ستگروء جي ارپڻ آهي ۽ جڏهن مان هي ٻئي تن ۽ من، پراڻ، ستگروء کي ارپڻ ڪيا، ستگروء ڇا ڪيو؟ ستگروء مون کي پنهنجي گلي سان لڳايو. اي پياري ساڌ سنگت! ستگرو جڏهن گلي سان لڳائن ٿا، تڏهن سيوڪ جو اهو پردو به ٽوٽي ٿو پوي، اهو پردو به دور ٿو ٿي وڃي، جيڪو اگيان جو پردو آهي، پاڻ ئي گيان جو پرڪاش ٿو پيدا ٿئي. ستگروء جي ته فقط هٿ رکڻ جي دير آهي ۽ هتي گرو صاحب چون ٿا ڪي اسان جڏهن پنهنجو تن من ستگروء جي چرنن ۾ کڻي ڀيٽا رکيوسي، ستگروء مهر ڪئي، پنهنجو بڻائي ورتو، هردي سان لڳايو. ها. ميري انتر پريت لڳي ديکن ڪا، گر هردي نال دکايا. ميري انتر پريت لڳي هر ديکن ڪون، جنهن سيوڪ کي اندر ۾ پريت جاڳي آ ته گر هردي نال دکايا. ستگرن کي به ڏاڍي خوشي ٿيندي آ، جي ڪوئي انهن کان وڃي سنت جنن کان پڇي ڪي مون کي ڀڳوان ڏيکاريو. انهي ڏينهن انهن کي ڏاڍي خوشي ٿيندي آ ڪي ڌن ڀاڳ آهن، ڪوئي ته اهڙو آيو جيڪو چوي ٿو ڪي مون کي ڀڳوان ڏيکاريو. انهن جو من پريم ۾ ڀرجي ايندو آ. اهي گدگد ٿي ويندا آهن، چوندا آهن واهه اسان جو جيون سڦلو ٿيو، ڇو جو ڪوئي ته مليو، نه ته روز روز اهي ئي ٿا ملن، ڪنهن کي پٽ کپي، ڪنهن کي ڌن کپي، ڪنهن کي مڪان کپي، ڪنهن کي سنسار جا سک کپن، ڪنهن کي شرير جا ڪشٽ آهن ته انهي کي شرير جا ڪشٽ دور ڪرائڻا آهن، پرنتو ڪوئي به اهڙو نٿو ملي ڪي هن ڪوڙي دنيا مان اهو سچو سودو خريد ڪرڻ وارو هجي. ڪوئي به اهڙو نٿو اچي جيڪو چوي ٿو ڪي مون کي پرڀو ملي. ڪنهن کي ضرورت ئي ناهي. سنت ڪمبير صاحب. ته هڪڙي کي چيو ڀائي تون اسان جي رهين به ويجهو تو ستسنگ تي اچ. چي ستسنگ ۾ اچڻ ۾ ڇا ملندو؟ چي ستسنگ وينڪنٺ تئي. ستسنگ ۾ توکي اچڻ سان پرڀو ملندو. ستسنگ ۾ اچڻ سان توکي ڀڳوان جي پراپتي ٿيندي. چي ڀڳوان ڪيئن ملندو ستسنگ ۾ اچڻ سان؟ ستسنگ ۾ ته توهان ويٺا آهيو ڀڳوان ڪاٿي آ؟ چي توکي خبر پوندي ستسنگ ۾ اچڻ سان ڪي ڀڳوان سڀ ڪنهن جي اندر آ، اهو پرڀو توکي ڌيري ڌيري ڪرپا ڪندو، پوء تنهنجي نظر هڪ ٿي ويندي، توکي هر ڪنهن ۾ رام نظر ايندو. چي سائين ڏسون حالي ته اسان کي ٽيم ڪونهي، گهڻائي ڪم آهن. اها توهان ڪٿا سنت ڪمبير صاحب جي ٻڌي هوندي ته سنت ڪمبير صاحب ان جي پويون ئي پئجي ويو. هڪ نه ٻئي ڏينهن وڃي ان کي تنگ ڪري. روز روز چوندي چوندي آخر ڪيترا سال گذري ويا، پتو پيو ڪه اهو پيارو پرڀوء جو پيارو گذاري ويو. سنت ڪمبير صاحب ويو ان جي گهر پڇڻ، ڌيان لڳائي ڏٺئين ته ڪاٿي آ، گهر ۾ ئي نانگ بڻيو پيو آ. اڳي ڌن ڪنهن بئنڪ ۾ جا ڪاٿي لاڪر ۾ جا ڪاٿي رکڻ جي سويڌا نه هوندي. گهرن ۾ ئي سڀ پوري رکندا ها سون چاندي، جيڪو گهر ۾ ان پاڻ ڌن پوري رکيو هو ڪنهن کي به خبر نه هئي. پٽن کي به اهو نه ٻڌايو هئين. انهي ڌن جي مٿان نانگ بڻيو ويٺو هو. سنت ڪنبير صاحب چون، روء ڪنهن جي لاء ٿا؟ توهان جو پيء ته هن مهل توهان جي ئي گهر ۾ آ. چيائين، اسان جي ئي گهر ۾ آ. ڪاٿي آ سنت؟ ڏيکاريو. پر تئين توهان انهي جي ويجهو وڃي نه سگهندؤ، نڪي انهي کي ڪو ڪجهه ڪري سگهندؤ ان جي سيوا. چيو، نه نه ٻڌايو، اسان پتا جي سيوا ڪنداسين، ان جي اسان ٺيڪ سان سيوا نه ڪري سگهياسين، جيئري هاڻي ڪنداسين. سنت ڪنبير صاحب چين ٿو، نانگ بڻيو ويٺو اٿو گهر ۾ ئي، او هن ڪنڊ ۾ کوٽريو. کوٽريئون ڏٺئون ته برابر نانگ بڻيو ويٺو آ، پرنتو هيٺئون ته انيڪ پرڪار جا ڳهڻا پيا آهن سون جا. ڌيان آهن ته برابر اهي سڀ بابي لڪائي رکيا آهن، پوري رکيا هيا، اسان کي ٻڌائيندو ئي نه هيو. ڪيتري ته چاندي، ڪيترا ته سڪا پيا آهن. هڪدم اها سيوا ڀلجي وئي ۽ لٺيون کڻي آيا، نانگ کي مارڻ لڳا. سنت ڪنبير صاحب چيو ته اهي ڇا ٿا ڪيو ڀائي؟ ماريوس ته نه، گهٽ ۾ گهٽ ڪڍي ڦٽي ڪيوس ٻاهر. چيو نه نه، ان کي مارينداسين تڏهن ته اهو سڀ کڻنداسين هٿ ايندو. آخر ان کي ماري ئي ڇڏيو. سنت جن پڪاريندا رهجي ٿا وڃن، چوندا رهجي ٿا وڃن، پرنتو هي جيو سمجهي ڪاٿي ٿو؟ ان کي ته اهو ئي کپي، ان کي اهي ئي پٽ، اها ئي اولاد کپي، جيڪي اها حالت ڪنس. هي خبر پوڻ کان پوء به ان کي لٺين سان ماري ئي ڇڏين. انهن جي لاء هي سڀ ڪجهه ڪري ٿو، جا انهن جي ڪامنا ٿو رکي. ڇوڙ جاء تس ڪا سرم ڪري. گرو ارجن ديو مهاراجن سکمني صاحب ۾ چيو ته ڇوڙ جاء تس ڪا سرم ڪري. سنگ سهائي تس پر هري. چندن ليپ اداري ڌوئي، گرڌب پريت ڀسم سنگ هوئي. انڌ ڪوپ ۾ پتت بڪرال. نانڪ ڪاڍ ليھ پرڀو ديال. سنگت چئو ستنام. سهج انند ڀيا من موري، گر آگي آپ وچايا. هاڻي سهجي ئي آنند مليو من کي جڏهن گروء جي اڳيون پاڻ وڪڻي ڇڏيوسي يعني ستگروء جا غلام ٿي وياسي. نوڪر نه، نوڪر به تنخواه وٺندو آ پرنتو غلام جيڪو هوندو آ اهو ڪڏهن تنخواه نه وٺندو آ. اهو غلام هميشه لاء وڪامجي ويندو آ. تڏهن گرونانڪ ديو مهاراجن چيو ته ملڪ خريدي لالا گولا ميرا نانء سڀاڳا. مان ستگرو وٽ وڪامجي ويم هميشه جي لاء. ستگروء کان اهو ڌن وتم. جيئن غلام جي لاء هڪ ئي ڀيرو ڌن ملندو آهي، غلام جي ماء پيء کي، غلام جي وڏن کي اهو ڌن ملي ويندو آهي، پوء اهو خريد ڪري وٺندا آهن ٻار ننڍي هوندي ئي. تڏهن گرونانڪ ديو مهاراج چون ٿا، اسان نام جو ڌن وٺي پنهنجو پاڻ کي ستگروء جي در جو غلام بڻائي ڇڏيوسي. چئو ستنام.